بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف خلقه سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم اللقاء. وبعد، إخوة الإسلام والإيمان، أحباب رسول الله صلى الله عليه وسلم، وحان عشرة كان كجهد لنا صونك أو أه ركن من أركان الإسلام الخمسة شنتتير تيرك إسلام كأه مت كم دعه تيرك شنطة أيو إسلام ك تير كم دعه لا يكتمل الإسلام المرء إلا بها، وأوسن كامل نغون كرين قف كإسلام كإسلام نمديسو إلا إنو لي ما دو ركني قاموي شنطة ركني أو تيرك إسلام كا تير كستا أو كم دعه إلا قف كلي ما دو إسلام نمديسي مد لما يستيران إيه مد بوحدة منا نغون مايو. كتبه الله على المسلمين كما كتبه على من سبقهم من الأمم. صونكو وشيء إلهي وكواجب يلي أدومه سمسلمين تأ سيدو إلهي وكواجب يلي أمديه إن كهري سيد اللي وكواجب يلي وإنغنا إلهي إن وكواجب يلي إن إنو بشاس رمضان أينو صونو أو إلهي حرمدي ساس أو حرميستي أينان كل عير أو داغن أياما معدودات وأما المير أو ترسن أو أما صدن أما صغال إيا لباتن مالمود أو إلهي أو حرميستي إنينو كرب تونو وحي إلهينا كربي وحي وإن أمرنا أينو يلنو مالمها كوبا يمتنع فيه المسلم عن جميع المفطرات. قف كم مسلم كأه وإسكا إلى لنيو وكرب توميو دمان وحي أفرن لأي سون كيسة لقبل أبو من طلوع الفجر إلى غروب الشمس أو جمركو الدلاعو إلى قرحة القدك أي كجليسو إن كستبه النغطيه iyada oo caalamku kala duwan yahay kuwa 12 iyo kuwa 13 14 15 saac 16 saac intay doonto waxa noqotee waa in laga bilaabo ooga ilaa qorraxdu ka dhacayso qofku uu naftiisa ka ilaaliyo dhammaan wixii soonkiisa jebin lahaa ama ka burin lahaa ama ha ahaado mid si muuqata u jebinaya أما مد حتى وحي معنا أهان وجبين لها يؤجرك النقصان من لها ها هاتي ساقو أو أرنتا أغهري بنية التعبد لله سبحانه وتعالى الدونس إلهي وكو الدونس دي ووحا كان فبقي أعماشين وح أي تريس مجرته لكن و الدونس اللي كو الدونس دي مارك نية التعبد إساقو أو لأي مانية أيو قفكو laga rabaa inuu naftiisa ka reebo wixii soonkiisa wax u dhimi lahaa ooga hore markuu dilaaco ilaa qorraxda godka ay ka gelayso. Fa huwa min acdami aطaacaati alatii yutaqarabu biha ila allaahi subxaanahu wa tacaalaa. Soonku wuxuu ka mid yahay waxyaabaha ilaahay lagu adeeco, waxyaabaha ugu waaweyn ayuu ka mid yahay oo addoonku ugu dhowaado ilaahay ridihiisa iyo raxmadiisa iyo khayraadkiisa uu ugu dhowaado. Wayuthaabu lmuslimu calayhi thawaaban laa xuduuda leh, waa waxyaabaha ilaahay uu addoonkiisa ku abaalmariyo abaalmarin aan seero lahayn oo la oran karin intaas ayaa khayrkiisu la-eg yahay. Waa abaalmarin qofka muslimka ah markuu amarka ilaahay qaato oo ilaahay u soomo. Ilaahay wuxuu ku abaalmarinayaa
abaalmarin aan seere lahayn ayaa ilaahay ku abaalmarinaya. Wa bihi tugfaru dhunuub, sababtiis soonka aad soomayso sababtiis ayaa ilaahay addoommihiisa ugu dambi dhaafaa. Ilaahay addoommadiisa wuxuu ugu dambi dhaafaa soomidda addoonka uu soomo. Wa bihi yaqi llaahu lcabda min annaar, sababtiis ayaa ilaahay addoonka naarta kaga ilaaliyaa oo kaga badbaadiyaa. Wa bihi yastaxiqu lcabdu dukhuula aljinaan, soonka dartiis ayaa ilaahay addoonka wuxuu uga dhigaa xaq uga dhigaa ama uu ku mutaystaa addoonku inuu jannada galo. Weliba min baabin khaasin u cidda lisaa'imiin, albaab ama irid gaar u ah dadka sooman baa laga geliyaa. Dadka sooman baab u gaar ah, irid u gaar ah ayaa ilaahay ballan qaaday kuwa sooma inuu jannada ka geliyo, oo cid aan iyaga ahayni aysan ka gelin. Wa bihi yafraxu lcabdu cinda fitrihi wa cinda liqaa'i rabbihi, soonka addoonku uu soomo dartii ayaa addoonku ku farxaa marka uu afuro. Addoonku waa farxaa, oo sida nabigeennu sheegay calayhi salaatu wasalaam, laba farxadood buu leeyahayoo cinda fitrihi, addoonku markuu intuu waajibka ilaah soo guto afuro wuu farxaa. Wuxuu ku farxaa ilaahay waajibkiisi inuu soo gutay. Marka ilaahay uu la kulmo qiyaamaha na wuu ku farxayaa, addoonku wuxuu ku farxayaa soonkiisii. wayucaddu siyaamu madrisatan saxiya wa tarbawiya wa ijtimaaciya, waxaa lagu tiriyaa soonka waa dugsi caafimaadka laga helo, waa mid barbaarinta iyo arrimaha bulshada dugsi laga helo weeye. ee soonku waa dugsi caafimaad, oo waa tii nebigu uu lahaa calayhi salaatu wasalaam, sooma aad caafimaaddeene, waa caafimaad waxa weeye, waa naflayli, naftaadii baad rabaynaysaa oo waxaad ku sabraysaa wixii ilaahay kuu qadaray, amarkii ilaahay iyo xukunkii ilaahay baad u hoggaansamaysaa. Marka waa dugsigaas sabirka iyo caafimaadka iyo layliga nafta iyo weliba arrimaha bulshada oo dhan laga soo barto. Mabniyatun cala sabri, wuxuu ku dhisan yahay soomku, sabir buu ku dhisan yahay. Sabirka waxaa la yidhaahdaa waa saddex darajo leeyahayoo assabru calaa qadaa illaahi waqadarihi, inaad ku sabirto ilaahay xukunkiisa iyo waxa ilaahay kuu jaangooyey, inaad daacada ilaahay ku sabirto, inaad macsidana aad ka sabirto. Saddexdii sabirba soonka way ku dhan tahay. Amarkii ilaahay baa loo hoggaansamayaayo qofku cuntadiisii iyo cabitaankiisii iyo wixii naftiisu ay doonaysay oo dhan uu ka sabrayo amarka ilaahay iyo xukunka ilaahay buu u hoggaansamay. Daacadii ilaahay buu ku sabrayo haddee waa shayga ugu daacada ilaahay ugu cajiibsan weeye. Sabir oo daacad wax lagu sabro waxyaabaha ugu cajiibsan ayay ka mid tahay. waxa weeye sabirkii canilmacaasi ayaa ku sugano qofku naftiisiiba waa rabeeyey oo waa leeliyey. marka waxa weeye wuxuu ku dhisan yahay soomku cala sabri wa mukhaalafati nafsi, iyo nafta oo la khilaafo ayuu ku dhisan yahay. sabir nafta oo la khilaafo, wa kasri shahwa wixii ay rabtay oo laga jebiyo oo laga layliyo, wa ixtiraami nidaam, nidaamka ilaahay dejiyey oo qofku uu xurmayo oo dhowro, waltizaami aljamaaca, jamaacaadka oo uu laazimo oo cibaadada ilaahay uu guto, walixsaani ila alfuqaraa, fuqarada oo uu samafalo dadka masaakiinta ah ee dadka cayrta ah oo uu samafalo, wa muwaasaati lmasaakiin, danyarta iyo walmuxtaajiina, kuwa baahan oo uu xiriiriyo oo wax taro, wa tadhiiri ruuxi, ruuxda oo la nadiifiyo, dembigii laga nadiifiyo, walinshiqaalu biladati alcibaadaat, cibaadadii macaankeedii oo qofku uu ku mashquulo cibaadada, cibaadaadka ilaahay macaankeedii oo uu ku mashquulo, oo min salaatin ah, inuu ku mashquulo cibaadada ilaahay oo salaad ah, iyo ilaahay xuskiisii, wa qiyaamin cibaado ilaahay uu usoo jeedo u taagnaado, wa ictikaafin
بيتك إلهي مساجدك إلهي وكنا قادو وتلاوة القرآن الكريم قرآن كعزيزك أخرين تيسا وحاس أورنا أو عبادات إنو قفك كم مشغوله أي كل سنتهاي. وللصيام فضائل كثيرة ومعاني سامية جليلة نذكر أهمها. والصوم كحولي فضائل فربنا هي معاني سريسو ووين أيو ليها يو هدي أينو وحكا صوغان وحكمدة إضافة الصيام لله تعالى تشريفا لقدره وتعريفا بعظيم أجره. صونك إله بلو إضافيو صونك وحليير إله باله سيدا إنو إمان دونتا إنو كوار كدورنو أحاديث ده حديث القدسي ونبيه إنو وريي صونك وحليير إله باله وحا لو إضافي إله باله أعماشي نوردن إله بايسكاله إيو وحا الله وحو إنو كواجبي علي لكن سيقار أو تشريفا لقدره شرفد الله شرفيو صونك إيه شرف تيسا وتعريفا بعظيم أجره إيه أجر جيسا وينان تيدا در تيد أيها وحا لو يري الصوم لله صومك إله وإسكاله. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رسولك إله وحو يري قال الله تعالى إله وحو يري كل عمل ابن آدم له إلا الصيام عمل كستا ابن آدم كؤوصم أيوه إساق أي إسكاله إلا صوم كموي أعماش أو صميو بني آدمك عمل كستا أو صميو وحضونها هذه إساق أمباله إلا السيام صوم كموي فإنه صوم كيلي أنا إسكالبا إلهي يري صومك وأنا أجزي به أنا أدونك كأبا المرنية صومك أنو خاص إيهي أنا إسكاله أنا كأبا المرنية متفق عليه بخاري مسلم باوري. وفي رواية لمسلم رواية مسلم لها وحي أهيد كل عمل ابن آدم يضاعف الحسنة عشر أمثالها عمل كستأو ابن آدم كؤو صميو وحالو لبالله طبعا جبار كيد إلى 700 ضعف إلى تضبغل أو لبالله لغاقارو طبعا أيا الله لب جبارية ولو جبار لب جبارية إلى تضبغ الأوب في لغيره. قال الله عز وجل إلى وعيري لقبل أبو هل إلى طبعا هل إلى تضبغ إنتاس أي هل كي أجريها ولغسي يا أدونك أعماش أوصم أيو. قال الله عز وجل إلى وعيري مركا إلا الصوم صوم كمويه فإنه لي صومك أنا إسكاله وأنا أجزي به أنا ركأب على مرينيه وأيو يدعو شهوته وطعامه من أجلي عبتان كيسي وحي نفتي سربتي أعنو أما محوها وح الله وحي نفتي سأبه هنا يتنمان أن يدد تيب أغتري عبتان هاتو عنط هاتو قلمها هاتو وح كاستا أو نفتي سأبه هنا وحي أغتري أني قدرتي ساسان مركا أيا إله أويري أنا لي أنا ركعب على المرناية. وقد ذكر كلام أهل العلم أوجه كثيرة علماء إسلامك حديث كاس معانيه سا وحي أشيغين وحي أبفر بضل يقو عدين إياه معنى الحديث وسبب اختصاص صومي بهذا الفضل معناها حديث كان كسوغا هي سببته خاصك وإياه صومك وفضل كاس وين أوليه فقيل وحالي إن الصيام الله يقع فيه الرياء صومكم وشيء كليه او ان اوسن كدحديسه كدعي كارين استوستوس قف استوستوس اسومي كره ما جيرو بالي ما هيلي واسر كدحايسه ادونك يا الهي قفكو وا لغا يابا اعماش كلي انو اسميو وسلات بديه وقران اخس بديه وعالم انو لي هل لو يداو عالم كي وي وقارقي و نكي صلاة دبنا لكن غف قضي او عندي سي يعبتان كي سي يوحي نفتو ربتي كتغي مسو قلي كرتو وحل يا استوستوس سيدا وحيا ما شكل ايمان كرتو. وقيل وحل ان الله سبحانه وتعالى ينفرد بعلم مقدار ثوابه حديث كم عنيس وعياي
إلهي أمبا أوك أبال مرينتيسو إنت أي لأكتا إلهي با أوكو إذا إساق أحيني كمور هايسو وتضعيف حسناتي يا حسنات كيسا إنت اللو اللي بلوغو جباريو أو لوغو دفانيو إلهي أمبا خاص لطاي. وقيل وحالي إن الصيام أحب العبادات إلى الله والمقدم عنده سبحانه وتعالى صومكم عباد الله صميو وحشيك إلهي ورد بدنيا هيوي صومكم وعباد يوينك شيك حق إلهي لو ورد بدنيا هي وشيك وقهرية وإلهي لو عباد يستو سبحانه وتعالى شيك وقهرية وي عباد إلهي لو عباد يستو إساقا وقهرية وح إلهي لو قدو وادو إساقا آياء وقهرية بالي. وقيل وحالي إن إضافة صوم لله تعالى إضافة ليري إلهي أوليه الصوم كأراله هو إضافة تشريف وتعظيم وي وشرف إيو وينين لوينين أيو صومك سيد اللو يرادو هشي إلهي بيتكي إلهي سيد اللو يرادو أوكله وتشريف أو وحوي صوم كأراله وحالينا تصين إياه شرف تيسة إيه فضل جيسة وينين تيسة عيالينا تصين إياه. وقيل وحالي إن الصيام لم يعبد به غير الله تعالى صومك إذا إلهي أهين أو لقو عابدي مجرتو عبادة كستبا وعلى قيابا إن وحي كلاو عبادة دبا إذكر إن لقو عابدي لكن صومك إلهي موي إذكر لقو معابدين إذكر ورقي لقو معابدين بالي. وحيابها صوم كوليه وحاكم ذا الصيام من أفضل الأعمال عند الله تعالى صومكو وحويه أعماش أين صمينه كان أغفل لبدل إلهي عندك يسويه بالي. يعد الصيام من أفضل الأعمال أي لغو تريا أعماش كان أغفل لبدل بصومك لغو تريا فهو من الأعمال الصالحة التي لا عدل لها وأعماش صومكو عمل كيسو وحويه وحلور لكره وعمله مجره وحلم ميساره وعمله صونك مجره. فعلى أبي أمامة الباهلي رضي الله تعالى عنه قال أبي أمامة الباهلي أيا وعير قلت يا رسول الله رسولك إله يوبان كئري مرني بأمر ينفعني الله به نبأ الله واحد إفرتا أمر إلهي إقو أنفعه أو أن واحتر كهره نبي الله إفر حير النبي قال وحير عليك بالصوم فإنه لا مثل له لازم والله موصان وحلود يقصون مجره وحعمله والله مدأ أما اللود لبربر ديكي كرو صون مجره صون كان لازم أيو يري النبي عليه الصلاة والسلام صحابي كو يري نبي الله وحد أمرته أمر إله إجو أفعه أو إله خيرات إجسيه. رواه أحمد والنسائي إمام أحمد هي النسائي بأوريه وليه بسنة صحيحة. وحوي الصيام جنة من شهوات الدنيا وعذاب الآخرة صومكو وحقاشان كيهي وحالا وحينا في دوني سؤوش عليد أو حمانة هي عذابك آخرة بقاشان بكيه وحي حمان أو نفتو ربتي هي عذابك آخره لبدب قاشار أيو صومك كيهي. الصيام جنة أي وقاية في الدنيا والآخرة صومك وقاشان الدنيا آخرة فيغي المسلم في الدنيا من الوقوع في الشهوات والمعاصي صومك وقاشار قفك مسلم كا الدنيا ذوحو كإلالية إنو كدعو معصي يوحينا في أي خيادين يسؤو حما أردن إنو كإلالية ويغيه في الآخرة من العذاب آخرا نوح صومك كإلالية غفك عذابك أيو كإلالية فهو حصن حصين في الآخرة من العذاب ودفيس أدق أيو آخرة كيهي نارتا دفيس أدق أما درب أدق أيو نارتك درب أدق أو أدق أو أندومي كرين أيو يهي صومك أو نارتي كاحية ومرنبة أيسن إلى نارت إلهي أيسن كسو جاري كرين. فعلى أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال رسولك إلهي وحي إلى الصيام جنة صوم كوا قاشان
حمان ودن بو قاشان كي يهي عذاب بو قاشان كي يهي فلا يرفث ولا يجهل هذا الحن يوسر أرنقفكو يوسر عيد كوغفين هذا الحن يوسر كاسو بحين أفكاغ هذا الحن يوكاسو بحين إدنا بهو قفين إنما حمانها كورا وين امرون قاتله أو شاتمه هدي قف لده قالمه أما قف أوعايه فليقول هاي رادو إني صائم وان صومنا هاي إن أن هذا الحن كو إرادو يا إن أن كل لده قالمه وحا إيدي دي وان صومنا هاي إله بانو صومنا هاي صوم كيغا أيا إيدي دي إن أن دقالكو كل لده قالمه أما أنكو عايو أما أنكو أفلقا ديو صوم كيغا أيا إيدي دي حديث قاس بخاري باوري وعنه رضي الله تعالى عنه أبي هريرة وحا كلاو شيء أن رسول الله صلى الله عليه وسلم إنو يري نبيه الصيام جنة ورسون كوا قاشان حميه يودن بو قاشان كي يهي عذاب كي بو قاشان كي يهي وحسن حصير من النار ودرب أدق وأن دمين ونار تكحيه أيو يهي صونكو ودفيس آذان مرنبة كعب سقبين إن نار كوغسو قشوي رواه أحمد بسرد حصر سنة حصر أبو إمام أحمد كوري وعن عثمان بن أبي العاص رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم وحان كم غلي رسول كلاه يقول حال لي الصيام جنة جنة من النار صومكو نار تقاشان بكيهي وكين نار تكائل لي كجنة أحدكم من الغتال سيقفك إذن كم ذي وأدون كمركة دقالك وقليه وقصم يستو قاشان وقصم يستو وإسكغيل عليه أي محوها عدوغا حبت ديسا إي سيف ديسا وسيو سيغاي قاشان وقصم يستو ساس أوكالي أيو صوم كوحو يهي قاشان كي نارتا عدولوغا قاشان مليسي رواه أحمد والنسائي بلي بسانة صحيحة أي كوريين ومعنى هذا الحديث وحوية أن الصيام درع يقي صائما من المعاصي في الدنيا صومكو وقرب قربريد أما قاشاغ قفك صوما وكغرد ورصده وحالا وحي معصية بو كيلاليا انتو أدونك جوغو صومكو وحوية قاشان قفك صوما معصيدي أدونك كيلاليا ومن النار في الآخرة آخرنا نار تأيو كيلاليا كما يرغي الدرع المحارب حين القتال فيمنعه من دعانات العدو ويحميه من الموت بإذن الله تعالى سيدا قاشانكا او إلاليو قف كان دقال لما يحملكو دقال كجيرو او غا إلاليو وح الله وحي دعوه او قف عدوغا كرائمان لها اما قيريدي إلهي هدوس أدو أقدره قيريدي إيو داوعي يدبتي كسو قاري لهي تقالك سيدا وقفو قاشانك وقصر يستوعو كالي ووحيابها كان قميس بريد كان لو قشرو وحبضة إلالية أما جاكالها حبضها إلالية سيدا قفو وقصر وقدونك ونبتا وقا إلالية أو كالي أيو صوم كنا قفك صوما آخرة وعذابك وقا إلالية وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول أبي سعيد الخدري وحلي يوحى على النبي قوله من صام يوما في سبيل الله قفكي صوما هل مال إلهي هلنك سدحيسة قفكي هل مال كصوما بعد الله وجهه عن النار إلهي النار توكفه يا وجهيسة 70 خريفا تضباطا سنضود يعني مدى مسافة لك تضوات الصنع إن لو صعده مدلق أي نار إلهي كفغية رواه البخاري وعن أبي أمامة الباهلية رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال من صام يوما في سبيل الله جعل الله بينه وبين النار خندقا كما بين السماء والأرض قفكي مالين صوما إساقو إلهي هلين كيسا كسوغا إلهي ودديسي يجد كيسي إيو جهادكي isagoo oo ku sugan hal maalin qofkii sooma ilaahay wuxuu yeelaa isaga iyo naarta dhexdeeda waxa ilaahay dhigayaa dhufays
dhufayskaas oo yacni isu jira god dhufays ah oo isu jira inta samada iyo dhulku isu jiraan in la eg. Dhufayskaas ma waa godkaas dhufayskaa samaysatay? Wax soo dhaafi karaa ma way jiraan? Dhufays samada iyo dhulku cirku intay isu jiraan isu jira, cidina cadowna ma soo dhaafi karo. Marka saas oo kale ayaa cadaabtii iyo addoonkaas oo man ilaahay wuxuu dhaxaysiinayaa godka intaa la eg oo kale oo wax kasoo gudbi karaa aysan jirin. rawaahu tirmidiyu bisanadin saxiix. wa can cuqbata bin ibn caamir radia allahu tacaala canhu ana rasuula llahi sal alayh wasalama qaal man saama yowma fii sabiili illaah, ilaahay hilinkiisa hal maalin qofkii ku sooma, ilaahay wadadiisii xaqa ahayd qofkii hal maalin ku sooma, baacada allaahu minhu jahannama masiirata 100 caam, naarta jahannama ilaahay wuxuu ka fogeeyaa sanad, muddo sanada intii loo socon lahaa in la eg baa ilaahay ka fogeeyaa naarta, oo intaasay naartu ilaahay u jirsiiya. Hal maalina qofkii ilaahay wadadiisii ku sooma ama ilaahay hilinkiisii hal maalina ku sooma, ilaahay wuxuu ka fogeeyaa jahannama sanad in loo socdo in la eg baa ilaahay ka fogeeyaa. rawaahu nasaa'iyu bisanadin xasanin. waxyaabaha soomku uu leeyahay ma aha wax lasoo koobi karo. insha allahu tacaala casharadeenna dambe ayaynu ku qaadan doonaa waxyaabaha fadaaisha ah oo ilaahay bishatan khaaska kaga dhigay oo ilaahay uu ku sharfay oo fadliilo ah oo aynu helayno insha allahu tacaala duruusteenna dambe ayaynu ku qaadan doonaa. wa ila alliqaa, wasalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatuh.